زمان علیہ الصلوۃ والسلام بسم اللہ الرحمن الرحیم اللهم قل ولیک اللہ حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ ولا ابائہ حوضہ الصاوت وفی کل صاوت ولیا وحفظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتا تسکنہ ارزق التمن وتمتعہ فیہا طول یا صاحب العصر والزمان ادرکنی ادرکنی فی سبیل اللہ مدد اللہ کریم اللہ اس ہر سائیں دی پر خلوص محنت لنگر نیاز اپنی دربار اس قبول فرما مالک اللہ تسا عزادارا دا ایک قدم ٹرایا عبادت شمار فرما مالک جو بے اولاد نو سین دا واسطہ ہی جے ساری زندگی دے ہفتے گزاری ہے عزادار پتر عطا فرما مالک جو بے اولاد پت ودوا پے مندا جنہ میں حقیقت دے میں دعائیں عزادار پتر عطا فرما جو بیمارن بیمارے کربلا دا واسطے صحت عطا فرما مالک ملنگ دے جو دلی مقاصد پورا فرما مالک سید الطاف حسین شاہ بخاری صاحب دے مالک صحت یاب فرما مالک عزادار وستے رہن او جائیں جتا تیرے پیارے حسین بادشاہ دا ذکر ہوندے ایڈی وڈی دعا پیا منگدا امین سارے کو مالک اتنے تک موت نہ دیویں جب تک بہن برادا زوار نہ بناویں پہلی تے آخری دعا ہے سارے حجت العصر دا جا ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد باواز بلند صلوات نعرہ رسالت نعرہ رسالت دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری میرا دل بن کے پیاس نہیں جو ولایت علی ربعی سنا رہے ہوا میں پیادہ علی دی الفت بینک کھولو توجہ میرے پاس سے ہوئے میں پیادہ علی دی الفت بینک کھولو ولا دی دولت نہیں میں رولو میں پیادہ علی دی الفت دا بینک کھولو ولا دی دولت نہیں میں رولو ای پرا پھر دا فیدہ کوئی نہیں تے کربلا وچ اکاؤنٹ کھولو اچھا مولا اکاؤنٹ کھول کے کروں کیا ساکو فیدہ کیا مل سی مولا فرمانے نے حسین دینا تے فکس کر جا یعنی پیسہ حسین دینا تے فکس کر جا اے پیسہ راحت تے چین دے سی بروز معاشر سنبھال گن سی منافع ایندہ حسین دے سی بس دعا گھرنی ہے اللہ بس دے رہو ذکر مصحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات پڑھو سیدہ نزاو تے کھلے دلنا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین پڑھو صلوات سید داؤد تے بلند اشرف الانبیاء والمرسلین الصلاۃ والسلام علی حسنین المعصومین اکھاں بند کر کے سین دی عظمت تے صلوات پڑھو والحسین شہید
عبادت نیت پہ تو رہے ہو. بے عرض کربلا ذہن کر بلائے بھین براد آخری ودا اللہ دی کالا فی وقت ودا اہی من الخیام فرمین یا افتی مظلوماتو یا زوجتی یا بنتی معصومات علیکن امنی سلام سیادات میں تریا وینا اللہ دے حوالے میں غریب داخری سلام میں وقت واپس جیندہ سادات دی غربت ترونا لے میں نوکر دی دعا ہی وے سوائے غم میں شبیر علیہ السلام دے سوا دنیا دا کوئی غم نہ رکھ گروہ سنیت دے تو رائے ہو وان کیوں سہین کو پرسا دے ہو جے کو سکے برا دلاز دے مسلمان راج کے رون نلتا نیتی بیٹھے ہوئے نماز وین پیا پڑھنا آکھ جانے شام دی لٹی ہوئی سہین جانے آدھا پیا شام والے میں کہ شام والے او زندان نوچو او رہے ظلم سادات دے تھی دے کیڑے کوئی بال نہ پیودا ہے او نام چاوے آدھا پیا کیوں ہے آؤ بن چاہیا ہے وہ میت معصوم آزاد دا جگا چرین دے غربتی حد مک گئی ہے ودا پوچھ دے شام میں نوکر میں ہزار دفع پڑا سونی مکانے آدھا پیا شام والے زندان نوچو اور ہے ظلم سادات دیتھی نے کیڑے کوئی بال نہ پیو گا اور نام چاوے ہو رہ قید ویچ جھنکی دے آدھا پیا کی میں آؤ بن چاہیا مک گئی ہے ودا پوچھ دے شام میں نوکر میں ہزار دفع بنا میں نوکر جی واہ واہ میں نوکر میں ہزار دفع بنا اور ودا پوچھ دے شام نے ہے اللہ گا تو اور کتھ کئے بھی دفع میں راضیہ زیادہ نہیں کوئے شام دے دندان اچھ میرے مولا
مولا سجاد مر گئے بابا سی معصوم بہن میرا چوتھا امام بابا جی بہن دا میت مٹی تے رکھی بیٹھن تساں وی دھیاں دے پیو بیٹھے ہو حالت کیڑی ہے وہ بیٹھا درون بلھے مینو کر میں ہزار دفعہ بنا وہ بیٹھا دھوڑ بلہن ہے چہرے تو جم بہن نشا پریشانی سیدہ دیتے کو وطانی اٹھے دفنان میں سگیا ہاں دل جب ارمانی کیڑا بندہ جڑا ہون تک سین کو پرسا نہیں دے سگا میرا چوتھا امام بھیڑ دو مخاطب ہو کے رو رو کیا دے بیٹن او نیتا ہدی ہوئے او میں کو تا سکھا گئی او یہ ڈوک قسم آتا ہزار دفعہ بنا میں ہزار دفعہ بنا او بیٹھا دھوڑ بلھے لے او چہرے تو او جم بھین نشا پہچانے سیدہ دیتے کو وطنی اتے او دفنان میں سگیا ہاں دل وچ ارمانی میرا چوتھا امام رو رو کیا دبرن نے